بسم الله الرحمن الرحيم رزوس دا زيني جوڑو تودي وائر فريم اخلو او دا لمده صفر لار دا بدلو شفني سو اغا دا سلیکشن نو پاسو دا دي پي سي لف کلک کو پی دا پاس اس رزو لار کی صفر لار اخلو دام زیرو تا تبدیل شو او پتیر دغه کې موږ دا غلطی کړې و سټار جوړول کې چې هغه موږ صفر لایر ته نوې بدل کړې لمړی راځو هغه هم اوس صفر لایر ته بدل سټار را پریدو او ټول سری کو کم لائر تا بدل شو مگ لگ چکم بند لائر و آغاز چجا تا بند شو چجی تا خیر سٹول لائر با بند کو چجی تا اوختی کنا چجی لائر با پکی بیلا پرید سنگا کنو چجی تا اوخت صفر لکو دا پکې اسکیپ اخسی شو یا دا بند ساتو رازو خپل سٹیر جوړو صفر کی لکو دل دور کې ولینا مخلا اغلین چکم کم دی ورکی دکل دا دری سٹیر باید مکمل وي بون رکو رازو سٹیر را پریدو سٹیر او بی او انٹر دلتا لیف کلک کو انٹر ای ایکس ٹی انٹر دا سلک کو انٹر او اتو ننچ ڈبل انٹر اس رازو بی او انٹر دلتا لیف کلک انٹر ای ایکس ٹی انٹر سلیک دا انٹر او شپارس اتو اتو سو کی شپارس لیکو ڈبل انٹر نس اتو دا شلو او اتو دیدین دا شلو سی بی او انٹر لیف کلک دلتا لیف کلک دلتا انٹر ای ایکس ٹی انٹر انٹر او سلیرش زکاتا پی نور او دا پاسش خدا اوس یو ان کو یونین کو دیره وانا سرا یو زیش اوس لار ٹول لا پریدی